او دا بدعاتو نبزان ساتھائے سنا سنت راہونی ہوئے بدعاتو نا اجتناب ہوئے ننچ دیدات بھائی ان پر دی وجہ خوردا کہ دیر بدعات خلق پر دین کی راتن نکڑی دی نوی نوی طریقے راتن نکڑی دی سوک سکا سب شروع کرے دے کیا سجن شروع کرے دے وی دا دین دے کیا سبل غیمن شروع کر دے دا دین دے ذری کو جماعت کی طرفہ کی ہوئی ہے پٹکی آنا دے اتاوی کی گڑی کی اخبی اسمات توازی کئی لتی ہوئی ہے لتی ٹھگئی ہے خلق اجاب سے دے دا دین دے پرون آتا یو کس ویڈیو کھیل پا فیس بک ماں کبھی داو گورا نو چماو قتل نو التا نات شک چالو دے دلتا گڑا چلا او گڑا جبی نے گڑی کی مولیان گڑی مولیان گڑی کے دا درس کی نو میں دی مولا تو گورا چی بل سو غلط کار کئی نو دیوی بیدینی ہو کڑا دمگیری ہو کڑا او پاپلا چراشی نو بیا کبا جماعت کی گڑی کی دی تم کوئی دا دین دے داغی نا دین جوڑ دی جب تا ہم کامیابی نشی ملا دے تر آگے پورے کہ دین دا محمد رسول اللہ کامل اور مکمل ہی نہیں کرنے بھارت میں کہا کہو کہ نبی علیہ السلام وہ آگا پیغمبر دے اگا شان والا پیغمبر دے اگا مقام والا پیغمبر دے زمالہ سکر اللہ قرآن دے سورت آل عمران آیت نمبر 80-81 اللہ قرآن سوئی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ وَاوے بٹھیرے والو اللہ کتاب وَاوے اللہ ہوئی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ نبیانونا یو اہل اگستے و یو وعدے اگستے و آدم علیہ السلام نواخلے دا عیسیٰ علیہ السلام پورے طول نبیانی راجہ مکڑی دی کہ طول نبیانو نے سوپ رکھا تھا دیر الوے اجتماع ہوا کنا عالم ارواح کے دیر الوے اجتماع دا نبیانو اللہ راجہ مکڑ او دا صد پارا میثاق النبیین یو وعدت اخلی یو اقرار تے اللہ اخلی یو اہل و پیمان تے اللہ اخلی اغسرے اللہ وی لما آتیتکم من کتاب و حکمت اے زمان نبیانو اے زمان رسولانو پیغمبرانو تاسو دنیا قدر یا بغن نبوت ملاوی رسالت پر ملاوی شریعت پر ملاوی کتاب پر ملاوی حکمت پر ملاوی یہ نبیانو وہ کچر اس تاسو پر موجود گئی تھی ثم جاءکم رسول مصدق لما معکم کبھی آتا سو پر موجود گئے کہ جنہیں آخری پیغمبر آئے ثم جاءکم رسول باندے تنوین دے تمہرا ہوتا اس کا پتہ دا تنوین ویلی کی دو ضرورتا دو زیرونتا اور دو پیش دو زبر دو زیر دو پیش دیتا تنوین ویلی کی دا تنوین دا اسم راضی دا یو مانا لگی کل دا تنوین دا تقریر دا پارا راضی لگا یو دے کے قرآن ہوئی ورزوان من اللہ اکبر دو ورزوان نم کی چرے دا تنوین دے دادا تقریر دا پارا دے دو مفسرین ہوئی جو اس بابانا دا سکی گی ورزوان من اللہ اکبر چید اللہ معمولی روکی بند رضا چیدہ دا ہم بیر لویدہ لویا رضا بے سومروی امیز تقریر چیدہ روکی رضا لویدہ تو اگتا رضا بس ہوئے ورزوان من اللہ اکبر او کل دا تنوین چیدے دار تنکیر دا چیدے دار تعظیم دا پارا راضی لکہ دے مقام کی چی اللہ ہوئی ثم جاءکم رسول دا رسول پانے چی تنوین دے دار تعظیم دے نمانا وگو کبیات کرے راج احساس والا اگر تعظیم والا پیغمبر اگر عظمت والا پیغمبر اگر شان والا پیغمبر اگر مقام والا پیغمبر علماء ناس دی مدرسین ناس دی روح المعانی مختصر المعانی دادا
فن بدی کتاب دے دادا علم بیان کتاب دے علامہ تفتازہ نہیں کہی نور کتاب نومنی بلاغت حریف کی بیچی چکلب تنوین تا تعظیم کی دے دادا فیل مجیت نرس راشی باہے کے تعظیم ڈبل شی نو دادا فیل مجیت جاءکم جاء رسل دے فیل مجیت اور رسول داغین رس کو دے دا تنوین دا تعظیم دا پارا دے نو اس کو بانے کو ثم جاءکم رسول بیا کہ چلے رہا ہے ساسو والا اگر ڈبل تعظیم والا پیغمبر اگر ڈبل عظمت والا پیغمبر اگر ڈبل شان و مقام والا پیغمبر لائے وہ نبی آنو بیا بتا سسکوئی بیا بتا سسکوئی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ یا بتا صدا غفلات پر ایمان آوڑے وَلَتَنْصُرُنَّهُ اور داغم رست بکوئے داغم ملگتیا بکوئے داغم امداد بکوئے داغم مکہ کی تاسو مکہ کی اور اگر کہ ہجرت کے تاسو سر ہجرت کوئے داغم کا بدر کی احد کی خندق کی تبوک کی حنین کی تاسو سر ہوئے اگر فتح مکہ کی تاسو سر آئی گئے تاسو یہ دیائے دلہ میں علامہ ابن کثیر تو مسند احمدی اور روایت نقل کرے رہے اللہ نبی ہوئی لو کان موسیٰ حیاً لو کان موسیٰ حیاً لما وسعہو الا اتباعی اے خلق آورے تب تو یہ پورا واقع ہوا نبی کریم ناس سے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تورات کے ورقہ بیان دلا صفحہ جو پانا اور دیر تو خوشحالے نرا روان دے جس سمجھ نبی علیہ السلام کو محفل کی بعد تورات تلاوت کم نبی علیہ السلام کو خوشحال سی مال بشا بارسرا کی کہ عمر اب کمالوں کو کہ موسیٰ علیہ السلام یاد تیرا جوندے کو لیکن چکل رہا گئے ولار دے او دے امام الانبیاء مخیط او دریر او دا تورات دا ورقہ بار بار ہوئی او جی رسول اللہ دا تورات صفدہ وہ حضرت عمر تورات کے ورکی تکبوری اولیاء دے فرفرہ گوئی القدر امام الانبیاء مسجد چہرہ انور دا حسینہ تک کسرش ولا مخی تک سرشو دا حسینہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چیز نبی کریم مختو قتل تو یودمی چاہ کوئی سکلت کا امو کا یا عمر اما ترا الہ وجہ رسول اللہ یتغیر تنگوری دا اللہ علیہ نبی دن مختصنگ سور شویرے نبی علیہ السلام کے کلا غصہ شوا صحابہ ہوئی سیرت کتابوں نے لکھ لینی کہ نبی علیہ السلام دی روز درمیان دلتا یو رگو کہ کلا با دلہ نبی غصہ شوا دلہ رگ با جو پڑھ سے سو پڑھ سے رگ مبارک پڑھ سے دلے رے صحابہ با پوشل کہ اللہ نبی غصہ رے مخبت تک سور شو کہ کلا حضرت ابو بکر دا ہوئے حضرت عمر جنا پانی نہ نظر را پور تکو اور نبی علیہ السلام مختے چیو قتل ندا سے کوئی حریر اللہ دا نبی تمہر روب دے تمہر دب دبا دا جدا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بشانت انسان یودم ارتاوشو دا تورات غپانے اندلاز دا ارتاوشو لا زنگلونے کا دولہ گل او یودم وی رضیت باللہ ربا و بالاسلام دینا رضیت باللہ ربا و بالاسلام دینا زد اللہ پر رب کی روح باندے رضائے و دین اسلام باندے رضائے انتظامی دین دے و بقرآن کتاب و اماما او دا قرآن پر کتاب باندے رضائے انتظام زمان کتاب الرحمن دا الفاظ بار بار ہوئی دا نبی علیہ السلام اسے ختم شلا کہ ختم شلا اللہ نبی سوئی ہوئی چی اے ملک روا ہو رہے خزان پو گئے ورنہ بولا ہو گئے لو بدع لکم موسیٰ لو بدع لکم موسیٰ واتبعتموه وتركتموني لضللتم عن الهدى اے ملک روار ہے موسیٰ علیہ السلام پر نبوت کی شک نشترے داغ پر رسالت کی شک نشترے جگد اللہ رسول دے اللہ کلیم دے وہ اے خلقو کچرین موسیٰ علیہ السلام راشی استاسو دے میں فلتا او تاسو زمانہ مخوان ہوئے داغے اتباع شروع کی تو لضللتم عن الهدى اللہ بدان نگوری چتاسو سوکی اللہ بدان طول گمراہ کی
سبکی اللہ صداقت نبوت کی شکل سے کوئی تاثر طول گمراہ کی واو رہے لو کان موسیٰ حیّا یہ جملے تو لگا اور کولے سے لو کان موسیٰ حیّا کبھل فرض بن چلے موسیٰ علیہ السلام جن دے سوے بدی دنیا کی چرت سوے جن دے آزما یار خلق کو پاسی ہوئی بچی منگا نبی علیہ السلام نا مشورہ ورکولا چی تاسو ایک کچھری جوندے ہوئے کچھری ناگا خود جوندے دے اگر خود جوندے دے دنیاوی حیات دے انصوری حیات دے جوندے دے زیر راضیون پنجاب کے بعد خلق ہوئی تو اول سب کی ضعیف لی دی امام پسی ماوید اولی کچھ نبی علیہ السلام راضی ولا قوت الا بالله عجیبہ عجیبہ دینی ما وچ نبی علیہ السلام راضی نو ظالمہ بدبخت نو شاته دی ولې در پرې کېده دا مخې ته دی ولې نه پرې دی نو عزیزانو عرض میں دا کو چې نبی فرمان دے لو کان موسی حیا کہ موسی علیہ السلام جرینن جن دیوے نو لما وسعه الا اتباع دا غد پارہی سلام نو استیار نوا بی زمان اتباعنا اگر چراغ لے نو اگر بہند چاہ اتباع کولا اور خیلی والا جواب کرا کوئے موسیٰ علیہ السلام چراغ لے نو چاہ اتباع بے کولا محمد رسول اللہ اتباع بے کولا امام الانبیاء تابدار بہو جد اللہ لے کلیم دا پارا بلالار نشترے نو زماؤ تاسو دا پارا نور الار نشتے نو بیاد نور غلامی والے کوئے یاد خیر و طریقوں باندے ولی روانی ہے یاد اللہ دا نبی اللہ رو ولی پریک دے یاد امام الانبیاء سنت ولی پریک دے یا ولی دا محمد رسول اللہ اتباع نکوئے اگر خدا سے عظیم انسان دے کہ طول نبیان و بیت المقدس کی راجہ دی اور امام نووی لکھلی دی کہ امامان طول راجہ دی نبی علیہ السلام وی فضننتو ان یکون لہم امام مادا خیالو کو چی لازمی بنن سوک امام جوڑی ان با لازمی سوک امام ہوئی کہ دیشی آدم علیہ السلام مہنشی کہ دیشی ابراہیم خلیل اللہ مخبشی وی دی سوچ کے ہم جی فوراں جبریل لاغے اور مادا اللہ سے انیو ماتوئی تقدم یا رسول اللہ تقدم یا رسول اللہ اید اللہ رسولہ مخدشہ تچراشی نبی افتاب موجود دیکھی و امامت باندے دچا حق رشتہ دے یا امامت لائق دے نسوک دے محمد رسول اللہ دے زید اللہ تقنی ولمہ کی اکرام زمان نبی خواہ شان والا پیغمبر دے اگر مقام والا پیغمبر دے نو تاسو دا غیر پلارو باندے والے روانے تاسو بکلو غمونو کی خاتو کی دا نورو دا ہندوانو دا سکانو رسمونو ولی جوندی کوئے اوین کبھل ہوئے منگلہ کو پکار دا زکا چکان موندے شاعر ہوئی اتعصر رسول و انت تظہر حبہ کمال اشعار ہوئی بھئی اتعصر رسول و انت تظہر حبہ هذا لعمري في الفعال بديع لو كان حبك صادقا لأطعته فإن المحب لمن يحب مطيع ويجي أتعصر الرسول وأنت تظهر حبه جبتد اللہ رسول مخالفت و نافرمانی کہے حالانکہ وَأَنْتَ تُظْهِرُ حُبَّهُ تداغت امینی داویدار ہے جزا عاشق رسول ہے وہی کدھو ہے وہ عزت نبی دیوانہ ہے نسنگ دیوانہ ہے جدا نافرمانی کہے اور دعویٰ محبت کہے زکا شاعر ہوئی نا خود دیرہ انوکھا خبر دا خود دیرہ یہ وجیبہ بندے خبر دا خود عقل نلر خبر دا ولی چھ قانون دا دے لو کانا حبک صادقا لعطاتہو کس آمینی رکینا رشتینے وے نتبہ دا غیطات گزار وے زکا جدا محبت پا دنیا کی خویو دستور دے دا عاشق پا دنیا کی خویو دستور دے من خود امینی دا دستور لدلے دے لو کانا حبک صادقا لعطاتہو ان المحب لمن يحب مطيع من خدا لگلی
کہ محب چی دے دا دا محبوب تابیدار بھی جیو کرنے محب دا محبوب سوی تو تسنگ محب اور دنیا خلق چی دے ہم محبوبان جوڑ کلی دی اور بیادا گتا تو محبوبی یو یو ادا خیرستہ لگی یا سیدھاو کر رہا پرون یو ما زمان دا فارم یو تصویر نگا فیس بک لور کو اور بیامی پیوئی چی پیدا زمان دا فارم ستاف سنگا جو خوب شو نو یو کس دیر خلق را دا دواگانی او دی کلیوی دیر دا سی دواگانی چاگہ دا ارباو دا کرباو نوم زیاد دیا دا سی دواگانی نو ما بھی کیسا لگا نو یو کس را پلی کلی دی ستاو خلا فارم دے اور ستا کو وجہ بھی من کا پورا ہری پور خار خیستا کھا اسے ماں سوچ کہو کہ ستا کو وجہ خود من کا ہری پور چی دیتا رو دیوارو لار من کا خیستا کھاری نزد آسو دویم منگلا سے من آنم کے من دانم من تا پتہ دا منگ سے اللہ عجز بندگان خود امام الانبیاء پشانتے ہستی نہ راغلی دا و نبا راشی نو چی دے یو کسر دی محبتی نو دا نصر نسبت لرون کی ہر شیز را نسڑی میں ہے ویش میں پتی بعد راتا دیر مثالوں نے لالا وغا ارنا ذکر کم وقتوں کے کم دے اور یخنی دا تاسو بات چیزے پتی یخنے کے نا سے وہاں سے بوئی چہرہ اس شپدا ہو دے بس کئی نستری خونے نانا اشتیا ہوئے انہیں استری ممین ہوئے سبحان اللہ عرب میں دا کہوچے ان المحب لمن یحب مطیعو سوچے دا چاسرا محبت کئی مداغت بھی تابیدار بھی استاد محبت دا و خدا آگا انسان سردا استاد محبت دا و خدا آگا پیغمبر سردا چی شاعر وے لم یخلق الرحمن مثل محمد لم يخلق الرحمن مثل محمد ابدا وحقق الا يخلقوا لم يخلق الرحمن مثل محمد اللہ تا محمد رسول اللہ پشانت بل پیدا کرے جدے ابدا وحقق الا يخلقوا دا آئندہ دا پارم دا خبر حقق پسکڑی دا جس کا پشانتے ببل پیدا نکی اور حسان پر بلو اشارو کی ہوئے احسن منک لم ترکت عینی وعجمل منک لم تلد النساء خلقت مصرعا من کل عیب کانک قد خلقت کما تشاء تعالیٰ اللہ دا سے محبوب در کڑے دے تعالیٰ اللہ دا سے پیغمبر در کڑے دے حسان احسن منك لم ترقت عيني واجمل منك لم تلد النساء ستا پشانت خستا مان دلی دلے ما بسنگلی دلے وے کہ واجمل منك لم تلد النساء ستا پشانت خستا خمور راوڑے رے خلقت مبرعا من كل عيب کانک قد خلقت کما تشاء اللہ تدہ عیب نہ پاک پیدا کرے ستاپ وجود کے حس عیب نشتہ دے یہ تدہ عیب نہ پاکی ستا دین دا عیب نہ پاک دے ستا دین دا عیب نہ پاک دے ستا سنتوں دا عیب نہ پاک دے ستا لارا دا عیبونو نہ پاک دا ستا طریقے دا عیبونو نصری ہوئے بچھیلے والا ہو پاکی دی لم یخلق الرحمن مثل محمد اور عجیب خبر دا خو آگا پیغمبر دے اے زوان واورا تو پکمل آرہ روانے تو جاپا پیرو کارے کے روانے واورا زمان نبی خدا سے نبی دے خپل کو پیگ دے کہ کافران ہوں دا پتاری پانے مجبور دی خپل کو پیگ دے کافر ہوں دا پتاری پانے مجبور دی ابو جہل دا کعبے مخد ولار دے ناس دے چاہتے تا پوسو کو کہ وہ ہے ابو جہل من کو دی نبی دیر مخالف یو من کو بدبانے الزاماتو لگول من کو بدبانے تو متونا لگو من کو دا اللہ بندو وہ دارا تا ہوا یا چی سنگے انسان دے
ہر سڑے اپلا رائے پیش گئی جو آخر کے نمبر لاغے دا ابو جہل دا ابو جہل نلوی دشمن دا پیغمبر نشترے اس وی ابو جہل وی واو ہے کعبے پر اپنے دے قسمی رأیت بعینی آتین مثل محمد ابو جہل وی پہلا میں دے قسمی ماں پر ادوار استر کو دا محمد بشان دے بلنے دے لی دلے گورے دشمن دے خدایف گئے دغا دیختیات نا مجبور دے نبی واقعی دغا سے کالکا پرشاد یو غیر مسلم کافر دے شاعر دے کالکا پرشاد شاعر دے دا نبی کریم بارہ کے سوئی وہی وہی چاند کو سورج کو کوئی ہاتھوں پہ میرے لا دے چاند کو سورج کو کوئی ہاتھوں پہ میرے لا دے کونین کی دولت کو میرے دامن میں چھپا دے پھر کالکا پرشاد سے پوچھے کہ وہ کیا لے نالین محمد کو وہ آنکھوں سے لگا لے وہی چلتا ہے نادر ٹول دولت نسما دے جولے تو سکرا واچے دانگورو کو امیر راوڑی اور زمادی لاسنوں کی کیلی اور کیا ہوئی چھتا بسشے خواہے زبد آخر سر رکم اور زبد پیغمبر نالین قبل مبارک خواہی کما کافر دے اور کنور سنگ بیٹی تاہم غیر مسلم دے دا نبی سیرت پوری دے دا نبی کمالات پوری دے پال پر وشاروں کے سوئی وہ عشق ہو جائے کسی سے چارہ تو نہیں عشق ہو جائے کسی سے چارہ تو نہیں فقط مسلم کا محمد پہ اجارہ تو نہیں کوئی نبی علیہ السلام سرے واجد مسلمانان استاس امینا ندا منگر سر امینا دا منگر سر امو حبت کو اے مسلمانا استاد نبی پتاری کے ہندو لکھ جاتے سکھ لکھ جاتے پنڈت لکھ جاتے چاند رافت عیسائی دے انگریز شاعر دے اگر پیغمبر مبارک سوئے وہی عیسیٰ سے بڑھ کر لبے گویا محمد یوسف سے بڑھ کر رخ زیبائے محمد عیسیٰ سے بڑھ کر لبے گویا محمد وشمس تھے رخسار تو واللیل تھی ظلفیں ایک نور کا سورہ تھا سراپائے محمد عرض میں کہو زمون نبی دے شاعران و تعریف موتا محتاجا دے تعریف کئی او کن گئی اگر واقعہ سے تو تعریف مقابل سو کی کئی او کر من کو تعریف نو زمون کا تعریف کو وجہ نبی تا کمال نہ ملاوی دی آج زمون کا تعریف کو نو دا نبی تعریف تمہرا کمالی دے چنمون تا بھی کمال ملاوی دی زکہو حضرت حسان پکبل شاعرے کے ہوئے ما امدحت محمدن بمقالتی ما امدحت محمدن بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی سمرد عجیب خبر ہے کھڑے ما امدحت محمدن بمقالتی اے خلقو ما پکبل شاعر سلام محمد رسول اللہ تعریف نے دے کڑے زکت جدن نبی شام گمرہ اچھتے نبی گمرہ قابل تعریف دے یہ دا عظمت جدے دا زمان شاعر محتاج نہ زداوے چرے داو نوے یہ نبی تا کمال دا حسان پا شاعر میلا ہوشوے دے نا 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 حسان بھی زمان شاعر پختن جانتولا زمان شاعر کی اس کمال لو خود دا محمد تعریف میں اوکو نو دا نبی تعریف کے دا کمال دے چھ زمان شاعر تا بھی کمال میلا ہوشو زمان پا شاعر نبی تا کمال نہ دے میلا ہوشوے نبی تعریف تمہارا کمال والا دے چھ زمان شاعر تا بھی سن میلا ہوشوے دے کنا شیرو نا خودیرو خلقوی لیو انہوں پا محراف کی چاوے اس چند وے چھ حسان دا نبی تعریف نہ کرن چاوے وہ نشوے نبی پر تعریف کے کلام ہوئی مطلب شاعر تا کمال ملا ورنہ نبی علیہ السلام لفظ اللہ نم دا سے ورکڑے دے اللہ یو کسر آگئے نبی علیہ السلام کا مشرکین و مسلمان بھی
मुजम्मम नऊज़ बिल्लाह नऊज़ बिल्लाह हर दौर के दासे खलकी जगह दा पहला जब दा गलत इस्तेमाल है सोच के हक बयानी है का बड़ी बड़ी अरब में कहा कि मुशरिकीन मुजम्मम हुए यानी आगा कस जागा काबिल मुजम्मती अब मुजम्मम तबे बदे रदे कंजल कोला यो कसरा के नबी अलैहि सलाम ते जब मुजम्मम का बदे रदे नबी अलैहि सलाम बेटे रखदा मुजम्मम का कंजल कई मजको मुजम्मम नहीं मजको मोहम्मद जवा अरे क्या तो बदे रदे हुई और जब मुजम्मम ने माला अल्लाह नुम कमरा करे दे ओए मोहम्मद सनुरा करे दे जीवन में अल्लाह अकबर तुमरा होग दे पंजाब के बाद खल्क दा गुरम सब देला तक मुंबई इकल द नबी अलैहि सलाम नु मगसते की मगो इधर ही बांगे लिखी मिटिका बोली कुछ बोले इधर ली मावे दास गए इधर नबी सर अमीना दा मैं मीना द नबी सर दा को ते खपले खपले दस का को ते खपले अवल माद नबी सर इधर नबी द नुम सर अमी मीना दा मावे दास नबी तरीका नदा द नबी तरीका दा तालीम दा दे जे जमानु वावे नुको ते मुखबलवा बल्कि पमा बांदे दरूद आया सवाया वो बेदती बेदत से रोकड़े रे सुन्नत के पाते शवे और क्या लादा वो इनको ते खोले माविरूरा वो ते मुखबलवा जमात नबी मुमदा से रे ताकि कल इंसान दखले ना अखली खुद नबी मुंतरा है बोले खले ना दूजी ये सोबोए शुरू पलकड़े नबी तरागे पूरे नबी मुंता दिसते नशी की शुरू सोबोए पलकड़े नबी मिसाल वावे वो है कने नबी शुरू पले कना कमीना वाहले मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद नबी नुम खुदा से और मोहम्मद माना सदा इमाम रागिब के लिए मुफरदात है वही मोहम्मदुल्लज़ी युहमद मर्रतन बाद मर्रा मोहम्मद आज़ाद वेली कीगी जदादत तारीफ तर तारीफ कीगी नबियां ने तारीफ की वलियां ने तारीफ की सहाबा तारीफ की मलाइके तारीफ की अकबर तारीफ की प्रदी तारीफ की और तारीफ लखमी जी वो मोहम्मद की जोड़ी नमून अल्लाह दा से नबी रा करे दे नमून खुदा नबी अलैहि सलाम की सुन्नत जो निकौल कोशिश पकार दे गम के खादे की दात से तरीका पकार दे खल को जीवा जीवा तमाशे नु निकली वजुन के दासो को रे सवाबे की और इलाका दा जो मलगरे में हो लाड़ में वादा न दो दे रोजे पस हमारे संग चलो वादों को कम तरीका हो ये भी चिंता खोटे पाजीबा तरीका वादा शेवे दे बाबा ना जो वादा चाशे वादा अल्लाह सनी सी चश मोय मैं अल्लाह खैर दे हुआ है चलो करे मैं तेरी तस्वीरान कर दो खैर मैं तो पढ़े ना तस्वीर पढ़े ना खबर हो कैसे चले खबर अदा करना चाहिए कपड़े ना सीरी सीरी कर ली देखा तो फिर जोल ले बार सो बोले कमीज दार से रखा कि चल सीरी दार दे तो कमीज से बोला पाने पाने कर मिर्जा से चले इधर रिवाज चली मैं वो राजीव रिवाज सड़े वो शर्माओ रुसवाई को रिवाज जमुना के इलाके का हजारा डिवीजन के अंदर ये ऊपर रिवाज वो खुद खैर आगा देर खत्म शहादा कोई देखो महलक की वादा में दादे कट तो बड़ा कट की टेबल की को और टेबल द मेज दबाई दे रेव की जाओ तो रोज जामे बंदा हुआ बड़ा भी होता जामा उसको मैं पोफा बखाल को खीरी कौली चाहते ये खुदाई अशरगा के वो शर्मा मैं आगा अशरगा की शर्मी जगह है ये टोल वर सरा जमनी और बड़े के वली दे और जामी पर लिख मिला अवल वाला को इल्ला बिल्ला मैं दा खुदा सुदा बिदतियात दा बड़वा का शुरू करे ये अगर संगे मैं आगा कुछ करूं तो पेन से तड़ाई ये बड़े पेंसो की गोली मैं दा को जंदो का शुरू ए अल्लाह बंदा का पति खलक फखर गई पति खलक इज्जत महसूस है पति बांधे खलक दौलत लगी
ज़ेन लानत की पता से दौलत के पता से तरीका इस्तेमाल की और सत आफरीन आगा सादे था सत आफरीन आगा ज़वान था जगह दाखबल पर निकाह की द सुन्नत इल्तिज़ाम हो और जिदावी अल्लाह ढेर दौलत रा करे रे खुद दे तो पारे न दे रा करे कि शैतान रजा कम चिदकम नबी सुन्नत जो देखो दा दौलत पर दादो पर तरीका बादे लगो जवानान इरादा मुश्तक निश्ता इंशाअल्लाह और ये मशरान होते हो दरखास्त को जे मशरान होता सो तुम दा लासु नबी समा जे मेहरबानी हो गए दा वदुना दा तुमरा मगराना हो दा आसान है दा सके दा आसान गए दा तुमरा मगराना हो चले को जिने सलीख को कालो तरसी हो दरा किने लगी बोले ज़िक्र दरा किने लगी ज़िक्र दरा किने लगी रस्मों और रिवाजों ना तुम रही चेते अकेले तैयारी करे यो कसरा में वो चेना ज़ुईता में वेल दी सलीख का लौमरे दे और माँ तवील की जो वादा दर लन्ना को माँ देर खानानो द मलकानानो द नवाबानो रोटे खोड़ल भी लोए वली मबकी ये लोए डंगड़ी जब ये पास आ रहा मैं अफसोस कि बुढ़ा रा पास ये और उम्दा तरीका ताकि ज़ोन न सकीला जी और निकाहों तो कोरे खलक बुढ़ागान की के वादा हुई खैर दे ला पखल खो ने दे वाला तो मैं पदे दो खो खोला तो नूरी पग मखबूद रहे बागी तो चौधरी की पास तारा वाला वादा है इतना अल्लाह बंदगान दालार समारोरा नन निकाह करान शवे दे नो जिना आसान शो बदकारी आसान शवे दा हलाल कार करान शवे दा दे मुआशरे दो वजे और निकाह खुदा दे वादा खुदा दे तिजारत दे लूदर को महर की बस 100 बंगले लिखी 100 पलाट लिखी 100 लाख महर लिखी अगर वो इसे 10 लाख लिखे वो खुद बस 100 ट्रक का सामान ला लेगी तिजारत दे करना दे कल बद दे लांजोना और दे जलालत न मंगरा हुई यो मालदार तेरा पासी और बजड़े दे गट की और नबी सुन्नत की बंदी की दा जेज में रदा लांजे दे बिल्कुल दा दे खत्मी की कि मालदार दा कदम उचत को तो गरीब दा पार बला आसान है वही चिलूर ला पार मन खत पर को दलूल हक न दे मावी दलूल हक कुरान वही चिलूर ला हक वर्का कि मिरास के वाला हक वर्का मगन वर्का कि कम कुरान वही कि दलूल हक दे वाला न वर्का और जिकम शेयर और सबूत निश्चित वाला कदीम के दाखिले नमावी चिलुल्ला सामान का फडेर का बद नदा खुदा इंसाफ का कि अगर सामान से सड़े लूर लगे नुकरी तई खई कपटी हो गई नबी द कली थोड़ो जनाना तो वाले खाए कि द गरीब लोणम राजी गम दा गोई जी सोद गए बलूर बांधे ताकि गलत तरीका उससे सोद दे होगा हो दूर सदा को सोद कौल दा बहन इस्लाम दे उसको कोई गिना अजीजानो अल्लाह दे जमुंदा हाजिरी कबूल और मंजूर की और अल्लाह दे नंचिदा खातिदा अल्लाह दे ज़्यादा बरकतुन नडक की और जुंदी नो व्याबा मुलाकात की आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।